علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد جلیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک جلیل۔ امید کرنا سارے اللہ دے فضل و کرم نال ٹھیک ٹھاک تے فٹ ہوسو۔ اڄ دی جیڑھی ویڈیو ٻہوں دلچسپ تے مزیدار تھیوݨ والی ہے۔ اڄ اساں ویندے پیوں حضرت پیر قبول شاہ سائیں دا میلہ شروع تھیوݨ والا ہے۔ اتھاں ڄل تے تہاکوں میلے دی او ݙکھیندوں کیڑھی کیڑھی چیز آئی پئی ہے تے کیا کیا آئی پئی ہے۔ ویڈیو کوں فل واچ کرݨے تے میلہ جیڑھا پرسوں شروع تھیسے تے اساں فی الحال ویندے پیوں، اساں کہ پہلے ونڄ تے ݙیکھوں جو چوکھی دیر ہے تے چوکھا تھیوݨ والا میلہ کتنا بڑھ ڳئے، کیا کیا چیزاں آیاں پن۔ سݨدے پیوں جو آکھے چڑول وغیرہ تے موت دا کنواں تے چڑیا گھر وغیرہ اے آئی پئی ہے۔ آکھݨ لوکیں دے، اساں ہݨ ویندے پیوں اتھاں ڄل تے مزید ݙیہدوں کیڑھی کیڑھی چیز آئی پئی ہے۔ تے ویڈیو کوں فل واچ کرݨے تے سکپ نہیں کرݨا۔ تے جیڑھے نیو ہو مہربانی کر تے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن تے زور ݙے تے آل تے کلک کر گھنو تاکہ نویں آوݨ والی ویڈیو تساں کنے جلد از جلد پہنچ ونڄے۔ ماشاءاللہ کہ ٻالیں دا ہلا چلا ݙیکھو سئیں، اے خوش تھئے پن جݨ میلے کوں۔ ماشاءاللہ ݙو جیڑھے مزید دیر ہے۔ ماشاءاللہ سئیں اساں ہݨ اے اندرلی بازار دے وچ جیڑھا انٹر تھی چکیوں۔ اے ماشاءاللہ اے ݙیہدے پیو میلے دی شروعات شروع تھیندی پئی ہے۔ سارے نظارے۔ اے ݙیکھ گھنو سئیں ماشاءاللہ۔ اے اندر دا جیڑھا من تہاکوں ݙکھیندے پیوں میلے دا۔ ویڈیو کوں فل واچ کرݨے تے سکپ وی نہیں کرݨا۔ اے ݙیکھ گھنو ماشاءاللہ۔ اے اندر دا ماحول ہے وے۔ ویڈیو کوں فل واچ کرݨے، سکپ نہیں کرݨا، مہربانی کر تے۔ اے ݙیکھ سڳدے پیو، اے میلہ شروع ہے حضرت پیر قبول شاہ صاحب دا۔ اے سامان شامان آئے پن، اے وݙا جھولا آیا پئے، پروں موت دا کھوہ ہے۔ اے ݙیکھ گھنو، اے ٻالیں دے کھیݙݨ والے سامان ہن۔ ماشاءاللہ سئیں او ݙیکھ گھنو، ساکوں سامݨے نظردا پئے موت دا کنواں۔ ݙیہدے پیو میلہ شروع ہے، انشاءاللہ ݙو جیڑھے دیر ہے حضرت پیر قبول شاہ صاحب دا میلہ۔ اے ݙیہدے پیو ادھے ہوݨی لڳے پن، کم شم کریندے پن، سٹارٹنگ تھیندی پئی ہے۔ میلے کوں تقریباً ݙو جیڑھے دیر ہے، ݙو جیڑھے دے اندر بالکل میلہ جیڑھا فل تھی ویسے، بھریج ویسے۔ اے حالی سٹارٹنگ تھیندی پئی تے کم شروع تھیندا پئے۔ ماشاءاللہ سئیں ݙیکھ گھنو، کم سٹارٹ تھیندا پئے میلے دا۔ او ہے وے موت دا کنواں، تہاکوں سامݨے نظردا پیا ہوسے۔ او ہے وے وݙا جھولا۔ ہیں کرے ٻیا مزید تہاکوں اے ݙکھیندے پیوں وݙا اے کھڑے وے، وݙے توں وݙا جھولا اے۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ ایجھاں نویاں ویڈیو تہاکوں بر وقت مل ونڄن۔ مہربانی کیتی کرو تے ویڈیو کوں فل واچ کیتا کرو۔ ماشاءاللہ سئیں اے ݙیکھ گھنو، تہاکوں ٹوٹل مارکیٹ ݙکھیندے پیوں جیڑھی ٹوٹل شروع تھیندی پئی ہے۔ اے نویں دکان اے بݨدی پئی ہے۔ ادھا سئیں ݙیکھو محنت کیتی پن، بݨیندے پن۔ اے حالی جیڑھا اتھوں کے آف تھئے پن، ݙیہدے پیو بند تھی پئی ہے ساری شے حالی۔ تقریباً حالی ݙو جیڑھے میلے کوں دیر ہے مزید۔ اے ݙیہدے پیو تہاکوں نظردا پیا ہوسے۔ حضرت پیر قبول شاہ صاحب دا اے میلہ ہے۔ اے شروع تھیندا پئے، پر کل نہ تے پرسوں جیڑھا سٹارٹنگ تھی ویسے، شروع تھی ویسے۔ حالی اے دکاناں شکاناں اے لڳدیاں پن، ݙیکھدے پیو تساں۔ ماشاءاللہ اے حالی آف تھیا پن، بند تھیا پن سارے حالی۔ کیونکہ حالی میلہ ݙو جیڑھے دیر ہے شروع تھیوݨ کوں۔ اے ݙیکھ گھنو۔ اے حالی اتھائیں تک حالی مکدا پئے، ولا اڳے مزید ݙو جیڑھے تک جیڑھا اے فل تھی ویسے۔ مارکیٹ مکدی پئی ہے، امید کرنا۔ اینڈ کردوں۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہو تو مہربانی کر تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن تے زور ݙے تے آل تے کلک کریسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تساں کنے جلد توں جلد موصول تھی ونڄے۔